الوفاء بشتى الصور أحب الوفي الأمين الأغر فأهل الوفاء كلون السحاب سلیمان علیہ السلام لار بانی تیریگی لوی فوج دے وسر میگے دے میگے نملا اخبلو میگو توی یا ایوہ النمل ادخلو مساکنکم حتى إذا أتوا على واد النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون. سورہ النمل کی ورش اے میگو سڑ دا دن نشے سلیمان او دا غل اخکر تیریگی علیہ السلام چرتا پخبو کم دل دل نکی زکا غیبا نپوئی گیا ایتا سپتا رجی تاسو لاندے دا غا صفائی مکڑا چاہیتا اوپتا نہیں. سلیمان علیہ السلام دا خبری وہ رہے دا میں کے زکا غلا اللہ دا بول چال ورکڑو پوئی دو پہ امیگے دا سے اوچھا تکڑا او خان دی وی سغواری وایا او ای نغوارا اسم نغوارا وی گورا زا بادشاہی ما سخو غوارا وی نغوارا وی اغوارا وی زدنی رزقی و اجلی دو شیدو نرال زیاد کا یو کم رزق چی اللہ مقرر کڑے داغی نرال زیاد کا او دویم کم نیٹا چی رال اللہ مقرر کڑے دغ زندگی رال زیاد کا. سلیمان علیہ السلام وی دا خوزا ما اختیار کی نشتا وی چی دار آل نشی گولے نور دن سو گوڑ او یہ روایت کے رازی وی دا چا اختیار کی دی وی دا اللہ وی دا اللہ نے ولی نگوڑن چتا نے وڑ دا غمیگے یقین پوخ دے خوردن 50 لگا میگی جوڑی کی خورد یقین ندے پوخ دے ام دا پریشان دے دیوی کہ قرآن للاڑم و دا دکان میں بند کو بدلو کے بمڑ شو قرآن لکا لاڑم و فیکٹری میں بند کا دلو کے بمڑ شو قرآن لکا لاڑم او دا پلان کے کار میں پری غستو نو بدلو کے بمڑ شو کم چی نصیب کے رے داغی نا دانسی واقعی گی و نا کمی گی کتب سے جاپان سے چی یورپ و امریکی تم لڑ شے کم رزق چی نصیب کے دے اب ملاوی مارغانو تو گو رکھنا سہار کی اگورم مشرق طرف تروانی خالی ججوری او چی سنگ نور پروزی تبوی سگنل دی والا ورکو ٹول دا مشرق نا چرتزی مغرب طرف تروانش تاو چرت مارغلی دلے دے چی زانزر تیلے میرے اخپو کی نیولے دا چیر دا جمیش پی ورزی دی کسار لباران شی او مسلسل اواتو ورزی جڑی بی نزب سخرم لیدلیم دے ایو عالم وی که زمونگ دے انسانانو پا اللہ باندے دا مارغانو مرد توکلم پیدا شنو عرص بڑی زمونگا مرد توکلم نشت. رأيتك تهوى غياب البصر كم قائل قد أضاعت حياتي وفيا لأجل هناء البشر أقول له أفلح الأوفياء وحسب الوفاء يطير